كما يتقني تخطاطات المدب يوتيوب نوح جزء خينو خاب فيديو خاب دي أقرب مالتي كاب حجي نيوجن بقت على خاربي بمخني الصراحة أتكون نيرة حجي بستقعلكم مثلا أبزي يوتيوب channel سبسكرايب شير لايك مقبارك أتحبابرناهم كتصار خانة جرامر دي خالة مرتاو نجارات كابز خاقرب لكم مالتي نعلم مع التمرتنا مالتيو بزعبا ناي نوشك تجرينيا جراماتيك ويك أسواسو خينو بفلاي أنا تقرأ لهم معرت بزعبا إنفيتاشون قم كونا شنة أوبيتاي إنفيتاشون في الدبلة كونا شنة أوبيتاجن قرب تمساس عندنا دلهم استايسلوا لخون قالت قرب مبلغ هبينا مالتيو هجبزي إنفيتاشون كل كلنا انتهي مالتيو دخلنا نعد ما نقدر كتقرب كلها مالتي كم زين عدة البدات كون دخلنا نحدا محازة خاديو وممهرت خاديو ومعرفت خاخت الدمون تحدد خامالتي نروجا وتقينو ديو ويا كم عينت مالتي بخميجر كاب نوش حصر دبالة الصحفة مالتي بس جاستني إكزامبلي أبقى تسألقن كان سفح دبالون كان قربينا هجي زي إنفيتاشون تاعت ولالات رونا أوك أنا بلالو مالتي نابرونا ناب أنا نيو انتاي دبل يهاليس تيل أولاغ إن ليتن فرسس لاكس فيس يم هوس ماي إستورغاتا فش كومن لوردا كلوكا سكس بلالو حجي نغانا خمسين عدتها لدات فيس تاخ قبر دلو مالتيو تو قودنا خاب ستورغاتا أبزمت زلو قدام ساعة شدشتا بلالو مالتيو يسكالاج إن إريتريس ريتل ميداك معناتنا إرترا مكبها أخسر ريحة بهلاو مجمع مالتيو I hope there can come تسفى قبل سمكة موضوع رينج ماي ويستيرا أر أبتات ما عندتين دحر سرح ليكم ويديت عمركم تخوين خا دولو لي هيلسن هيلان حجي هيلان يتقدمهم دلان رونا أو قومنا عنه إذا حجي انتاي هذا أبنات just simple نسبة خلينا جينا invitation كن صحف نخدم مالتي هذا محازة خا عكها وي مهارت خا دخون عد مختقبر كل خان نسبة مالتي دخون أن إشتكاردي خا صحيف كا وي بوستكاردي وي بجلخ ستاجر كا خطوبة خلها مالتي just example وي sample بكم لله أبقى صارين كان سفح دبل بزعبا invitation تعينة invitationات الله بتخستان كل يعني مالتي الجزء نايلوم معلتن ريوم ستاي مالتيو زي ناي جرامر مالتيو مجمرة بكونا خنجمرينا كونا حجي مخال مالتيو حجي verb خاينو تناتو infinitive أو كونا إنا نبلو تناتو presence كحجي نحن زار كوينها كان نبلو حلو تقوينها كونا حجي كونا انتاي تقندي سرح ويك أم تقومر مالتي كم مودال كم مودال يلب verb ويك أهم تحقاقاز verb ويك أهم تحقاقاز قسي إن أنت تقومر له مالتيو حجي أم تاي بوتاتاتينا خن تقومر له زي مودال verb حجي حدا فورتيلهم ابنه إلى الكاباسيتات عامي كأخلت كأخر خلها مالت حجي رونا كانتا اتفينت بيلدا حجي انتاي مالتي رونا سيصبو سيلس كوسر خيلي حجي انتاي تناتو خيلت إرجال زلخو مالتي كاباسيتات ويكا ابنه ناتو خيلت تخاليت نتكمل لازا كونا خامنتاي فورتيلهم موليهت كا عدلات مالتي possibility نقولها بإنجليش حجي can't vent بوماي أنا مالس تخيل لي خاخد بين تقول كان بنت بماي أنا كنت بين تدخل أنا يقول على الحجزي تخيلات ويكهم زي possibility يقول لنا مالتيو تا سالسي تخاني أب فورتيل تيلاتلسا تاي مالتي فؤاد مالتي حتى نحد عليها هون كان يارنا لونه بوكان مين مالت أنا خاف كده لخديت ناتي مزحف كلكها حجز انتاي permission وي كان تلاتة وي كان فقط كان تقومر حجز سلسته التقاطن تقومر لزكونة مالتي هذا ابنه عم خلت مالتي حجي رونا كانتا
ፊንት ቢልደ ክእለት ኣለዎ ወይ ትምህርቲ ጥበብ ወይ ስታይ ኣለዎ ማለት እዩ ተመክሮ ክእለት ኣለዎ ፅቡቅ ስእሊ ክወስድ ፎርቴን ሙሉሄት ከዓ ፖሲብል ይከኣል ድዩ ክትብል ከላ ሕጂ ካን ዱ ቨንተ ፖማይ ኣነ ክትፅበይ ዶ ትኽእል ይብል ኣሎ ማለት ፖሲቢሊቲ ኢና ናይ እንግሊሽ ማለት እዩ ከም ፍቓድ ዓይነት ማለት እዩ ተኽእሎ ኣብቲ ሓንቲ ከዓ ቴላተልሲኻ ከም ፍቓድ ማለት እዩ ካን እያ ነለሆነ ቡከን ሚን ክትልቃሕ ትኽእል እያ ናተይ መፅሓፍ ንብል ኣለና ማለት እዩ እቲ ሓደ ከዓኒ ቪተ እዩ ሕጂ ቪተ ፈለጠ ምፍላጥ ማለት እዩ ነው ንብሎ ማለት እዩ እንግሊሽ ሕጂ ቨርብ ሕጂ ኣብቲ ቨርብ ኦቪተ ተኢልና ኢንፊኒቲቭ ማለት እዩ ትሱር መበገስ ናይቲ ግስ ማለት እዩ ቬት ከዓ ፕረሰንስ ናይ ሕጂ ንዛረብ ሃሊና ቪስተ ተኢልና ከዓ ሕሉፍ ማለት እዩ ናይ ዝሓለፈ ሃርቪስት ከዓ ዝኾነ ሓደ ሬዙልታት ወይ ከዓ ፕሬዘንት ፐርፌክት ገልፅ ተደሊና ሕጂ ንኣብነት ካን በቲ ኦሃ ኩንስካፖም እቲ ቀንዲ ትርጉም እንታይ እዩ ፍልጠት ክህልወካ ከሎ ሓደ ፍልጠት ናይ ሓደ ሕጂ መብዛሕትኡ እዚ እንታይ ኢና ምስ ሓፈሻዊ ፍልጠት ኢና ንወስዶ ሁን ቬቲክ ቫሁንስካል ሸፐ ፖቡቲከን ኣብቲ ቡቲክ ስኒ እንታይ ከም ትዕድግሲ ኣይፈለጠትን ሕጂ እዚ እንታይ እዩ ሓፈሻዊ ፍልጠት ወይ ከዓ ኩንስካፕ ማለት እዩ ቪተ ክንብል ከለና ፍልጠት ግን ሕጂ ናይ እንግሊሽ ነው እንዲና ንጥቀሞ ኣብ ናይ ኖርዌጅያን ግን ይፈላለዩ እዮም ሕጂ ሓደ እዚ ቪተር ኢና ኣለና እቲ ካልኣይ ከዓ ክንሪኦ ኢና ማለት እዩ ካልኣይ ከዓ እንታይ ይብል ሸነ ብል ሕጂ ሸነ ሕጂ ምፍላጥ እዩ እዚ ከዓ ሕጂ ሸነ ግን ክልተ ጥቕሚ ኣለዎ ሓደ ንሰብ ክኸውን ይኽእል ፐርሶነር ወይ ከዓ ስቴደር ወይ ከዓ ሓደ ግዜ እውን ንስማርተር ወይ ከዓ ንፊሊንግስ ወይ ከዓ ፈለልሰን ስምዒታት ከዓ ክሕብረና ክእል ሕጂ ንኣብነት ሸነር ዱ ሩነ ሕጂ ንሩነስ ትፈልጦ ዲኻ ንሰብ ተኮይኑ ማለት እዩ ወይ ከዓ ሃን ሸነር ደነቢየን ዝሃተማ ፅቡቅ ገይሩ ይፈልጣ ስቴድ ስለዝኾነ ቦታ ወይ ከዓ የሃር ሁን ሸነር ቡንት ይሁደ ወይ ከዓ ሁን ሸነር ቡንት ክነየ ገለ ኢልካ ከዓ ምስ ናይ ስምዒታት ስታይ ከዓ ክተብል ትኽእል ማለት እዩ ምስ ፊሊንግስ ናይ ውሽጢ ናይ ኣካላት ማለት እዩ ሕጂ ምፍላጥ ኮይኖም ክልቲኦም ቪተን ሸነን ግን ፍልልያት ኣለዎም እቲ ሓደ ቪተ ወይ ከዓ ቬት እንድሕር ኢና ምስ ሓፈሻዊ ፍልጠት ክኸውን ከሎ እዚ ከዓ ስፔሲፊክ ንሰባት ክኸውን ይኽእል ወይ ከዓ ቦታታት ወይ ከዓ ሓደ ግዜ ከዓ ንፊሊንግ ወይ ከዓ ንስምዒታት ክንገልፀሉ ንኽእል ማለት እዩ ሕጂ ብሰለስቲኦም ክንሪኦም ከለና ሩነ ሸነርሳይ ኢዶርሊ ፎርም ሕጂ እንታይ ኣብዚ ሕጂ ሩነስኒ ፅቡቅ ኣይስምዖን ደሎ ኢና ንብል ዘለና ማለት እዩ እዚ ሕጂ እንታይ እዚ ምስ ፊሊንግስ ኢና ንኸይድ ዘለና ምስ ስምዒታት ማለት እዩ ሄለን ካን ሎነ ኤን ቡክ ኣብ ቱነ ሕጂ ካን ኣብዚ እንታይ ኢና ንብሎ ንኽኣል ዘይኮነት ሂላተልሰ ፍቓድ ማለት እዩ ወይ ከዓ ሄለን ስሊ ትኽእል እያ መፅሓፍ ክትልቃሕ ካብ መን ካብ ቱነ ማለት እዩ ኣብ ርሕት ቤቲክ ከቡርዳፍ ምስ ካላገ ኤሪትሪስማት ሕጂ እዚ ተኽእሎ ማለት ጀነራል ወይ ከዓ ሓፈሻዊ ፍልጠት ማለት ኩንስካፕ እንታይ ንብል ኣለና ኣብ ርህስኒ ክእለት ወይ ከዓ ስታይ ብቕዓት ወይ እቲ ኣሰራርሓ ፍልጠት የብላን ከመይ ጌርካ ናይ ኤርትራ ምግቢ ክትሰርሕ ንብል ኣለና ማለት እዩ ሕጂ እዚ እንታይ እዩ እቲ ፍልልያት ማለት እዩ ሕጂ እቲ ሸነር ምፍላጥ ኮይኑ ግን ተኣጠቃቅሞም ኣበይ ኣበይ ክነብሎም ቁርብ ፍልልያት ከም ዘሎ ንምርኣይ ማለት እዩ ኣብዚ ከዓ ኖርዱቡር ኣለነ ኣደቪክቲ ኦኩነ ላገማት ሸል ሕጂ እንታይ በይንካ ትቕመጥ ሃሊኻስኒ ክትኽእል ኣለካ ምግቢ በዓልካ ክትሰርሕ ሕጂ ብዚ እንታይ ኮይኑ ደሎ ማለት እዩ መኽኣል ኮይኑሎ ኩነ ብዚ ማለት እዩ ኣብ ካልአይቲ ሊንዳ ቬት vem ናብ ወነ ኣር men hon snackar icke så ofta med dem ሕጂ ቬት ኣብዚ ምፍላጥ እዩ ሊንዳስ ትፈልጥ እያ እቶም ናታ ናብ ወይቶም ጎራብታ ግን ብዙሕ ግዜ ስታይ ኣይትዘራረብን ወይ ከዓ ኣይትቐርቦምን እያ ማለት ኣይትዘራረቡን እያ መስቶም ጎራብታ ብል ኣሎ ሕጂ ቬት ሕጂ ብዚ እንታይ ደሎ ምፍላጥ ማለት እዩ ካልእ ቱነ ብሊር ኦቨርራስከት och glanar hon möter Anne i redaktionen och känner henne framför ሕጂ ቱነስኒ ብጣዕሚ ተገሪማ ከምኡ ተሓጒሳ ማለት እዩ ንኣነ ምስ ረኸበታ ኣብቲ ስራሕ ማለት እዩ ኦግ ሸነር ሄነ ፍራፈር ምክንያቱ ቅድሚ ሕጂስ ትፈልጣ ስለነበረ ሕጂ ሸነር ኣብዚ እንታይ እዩ ንሰብ ስፔሲፊክ ነቲ ሰብ ስለትፈልጥ ስለዝኾነ ሸነረት ኢና ቬት ከዓኒ ምፍላጥ
حجي مفلاط أتخابي أدلو ما استيدر مالتي بزحج بيتهم كنا كنا بتخا مخال كوين اللو مالتي كبرات تختاتلت مدمنا نايلو معلت مدمنا إذا مسل نير مالتي ودخون حطوت حالكم أب تحت في كومنتار كتصحفوا لي تخولوهم ويكا أب ناي فيسبوك مالتيو يوتيوب education إلكم أو تصحفوا لي تخولوهم ويا بستحت كومنتار ويا بناي فيسبوك سيدا مالتيو حجي نايلو معلت مدمنا أبزي ودينا لنا كالقات سالي كوتزي استفاد على فيديوهات مالتيو بستخالكم متأنجن مور سبسكرايب اب مقبار شير اب مقبار لايك اب مقبار كا تحبابرونا هم سكاب اب قصال رخم مالتي سسناي خا يمنيلكم